بسم الله الرحمٰن الرحيم لطيفي سٿ اڄ فقيراڻا ڪک ڳوٺ فقير غلام حيدر لغاري لڳ جھڏو ۾ اسان موجود آهيون لطيف تي ڳالهائڻ لاء معنيٰ ته 300 سال گذري ويا ماڻهن ڪتاب لکيا پي ايڇ ڊيون ڪيون اڃا ڪم هلي پيو ۽ ڪنهن دوست هڪڙي عجيب ڳالهه ٻڌائي ته لطيف کي جن سمجهيو يا اهي چريا ٿي ويا يا مري ويا. ٻه شيون آهن. تنهن جي ڪري ڀلاري ڀٽ ڌڻي کي سمجهڻ لاء هو پنهنجا بيت پاڻ ئي سمجهي، اسين آهيون پڙهڻ وارا. همراهه هڪڙي چيو ته يار لطيف اسان سان ڏاڍي ڪئي آهي، منهنجو گهٽ اسان به ڪونه ڪئي آهي، رڳو ويٺا بيت پڙهونس. سو لطيف سائين جي فڪر ۽ لطيف سائين جي سمجهه ۽ لطيف سائين جي سوچ جيڪا آهي اها اسان پهرين اهو ڏسون، ماپو رکون، ڇو ته سور هوندو ئي سمجهه کي آهي. بي سمجهه کي سور ڪونه هوندو. ڀلاري ڀٽ ڌڻي جو بيت توهان کي ڪرنٽ هڻندو ۽ هتي بيت پڙهيا ويا، ٿورڙو دوستن چڻ ڀڻ ڪئي، جي بيت ڀلاري ڀٽ ڌڻي جو ڪو سڌو پڙهجي ٿو ادا ٻڌو. اها آهي لطيف جي نشاني. تنهن جي ڪري آئون ته هڪڙو لطيف جي سمجهن جو جيڪا سمجهن ٿا لطيف کي انهن جي وڏي قطار آهي ۽ ان قطار جو آخري ماڻهو بيٺل آهيان شايد اڃا به ڇڊو هجان ڇو ته آء اڏامي هنجهڙا سر ۾ ساري نئي متان ماري نئي پاڙهيري پهه ڪري. سو هي سڄي سنگت، هي محبتون، آئون دوستن کي چوندو آهيان ته ڀٽ شاهه ۾ لطيف جي قبر آهي ۽ مقبرو آهي. رسالي ۾ اکر لکيل آهن. ڀٽ ڌڻي توهان کي ڪچهرين ۾ ملندو. لطيف سائين توهان کي لاڙ جي پٽن تي ملندو، سمنڊ جي ڪنارن تي، ڀٽن تي، جبلن ۾، پهاڙن ۾ لطيف سائين کي ملندو. هي لطيف سائين جو ئي ٿورو آهي جو انگريزن هي جيڪو الفابيٽ جيڪا ڏني آهي اها معنيٰ ائين سمجهو ته سنڌي لازمي قرار ڏني آهي، اهو لطيف جو ٿورو آهي، ڇو ته انگريز جيڪو اوڀر کان آيو، جنھن مھل سنڌ ۾ داخل ٿيو ته ٿر ۾ ڀٽائي جا بيت، وچولي ۾ داخل ٿيو، اتي لطيف لطيف سائين جي تنوار جي سمنڊ تي پهچي ٿو ته اڄ پڻ وايون ڪن وڻجارا وڃڻ جون. ته اهي شيون ٻڌي انگريز حيران ٿي ويو ۽ پوء لازمي قرار ڏنائين ته ٻولي جو ڌڻي آهي تنهن جي ڪري اها سنڌي ٻولي لازمي قرار ڏني وڃي. پنجاب ۾ اردو پڙهائين ٿا، بلوچستان ۾ پرائمري اردو آهي، پٺاڻن ۾ پرائمري اردو آهي پر هي لطيف جو ٿورو آهي جو اسان سنڌي پڙهون پيا ۽ پرائمري هتان کان اسان شروع ڪريون ٿا. توهان جون محبتون توهان جون لک لائق توهان جا سائين.